فارق الباوربوينت. يا دكتور. الهيموراجيك ديس اوردر راح اعيد جزء منه، لانه الطلاب قالوا لي ما كانوا يفهموا الثرومبوسايتوبينيا، فنكمل الثرومبوسايتوبينيا، نعمل له مراجعه سريعه وبعدين نكمل الكواجيوليشن ديس اوردرز. مثل ما حكينا بالمحاضره السابقه، الهيموراجيك ديس اوردرز ايش تشمل؟ تشمل ديس اوردرز اوف بليتليت، disorders of blood vessels and disorders of coagulation and fibrinolytic activity. بالنسبة للبليتليت disorders, it is divided into two parts, quantitative platelet disorder and a qualitative platelet disorder. Quantity يعني بالعدد و qualitative يعني بالfunction of a platelet. الكوانتيتيف ديزوردر اصلا نسمينه ثرومبوسايتوبينيا، والكواليتيف نسمينه بليتليت ديفكت. What is a thrombocytopenia? Thrombocytopenia exists when a platelet count is less than 150 multiplied by 10 power 9 per liter. هو النورمال بليتليت كاونت ايش قدو؟ It range from 150 to 400 multiplied by 10 power 9 per liter. متى ما صار count less than 150 هذا نسمينه thrombocytopenia. احنا مثل ما حكينا بالمحاضرات السابقة، الثرومبوسايتوبينيا تعمل bleeding tendency، لكن ما مجرد ما انه صار lower than 150 المريض يصير عنده bleeding، لا. البليدنج ما طول هو أكثر من الـ 50 multiply by 10.9 per liter يكون unusual، لكن إيش وقت يصير spontaneous bleeding؟ لما يكون less than 20 multiply by multiply by 10.9 per liter. واضحة هذه؟ What are the causes of thrombocytopenia? The causes of thrombocytopenia يا إما decrease بالplatelet production، يعني defect من داخل البون مارو هو ما ينتج بليتليت، يا إما ينتج بليتليت وعدد كافي، لكن أكو فقط أسباب تعمل early destruction للبليتليت وتعمل thrombocytopenia. أكو فروقات ما بين الـ decrease platelet production و increase platelet destruction. نحن هسه قلنا أول شيء decrease platelet production هو defect داخل البون مارو. من هو اللي يكون البليتليت بالبون مارو؟ الميجاكاريوسايتس. فبالعقل الميجاكاريوسايتس بما أن thrombocytopenia والسبب الديفكت بها، أشنو شو معناها؟ معناها reduction of megakaryocytes in bone marrow. المحصلة إيش راح تكون؟ small mean size of circulating platelets، يعني المين platelet volume راح يكون low. إضافة إلى هذا، ال decrease platelet production ما يجي بوحده، دائما يكون associated with anemia and leukopenia. فالميجاكاريوسايتس راح تكون reduced، ال circulating platelets راح تكون small. وما تجي isolated وإنما تجي associated with anemia and leukopenia. أشني الأسباب اللي تعمل لنا decrease platelet production؟ عندنا الأبلاستيك أنيميا اللي أخذناها بالمحاضرات السابقة اللي هي pancytopenia، تمام؟ megaloblastic anemia قلنا باللايت ستيج أيضا يصير عندنا pancytopenia. bone marrow infiltration by neoplasm. cytotoxic drugs وتكون dose dependent. ionizing radiation أيضا dose dependent. drugs cause thrombocytopenia in some recipient، مثلا عندنا الميثبريم، البيوتازون and gold compounds. إضافة إلى الدرجز، الكحول أيضا تعمل platelet destruction، تقلل البليتليت برودكشن. فواضحة هون الـ causes of decrease platelet production. واضحة دكتور.
increase platelet destruction. هاي بالعكس. نحن قلنا هنا the defect بالميغاكاريوسايتس فتكون reduced. بالincrease destruction لا. الميغاكاريوسايتس بالبون مارو تكون normal. بالعكس مرات تكون increase as a compensatory mechanism. البلاتليت بالبريفرال بلاد هنوكا قلنا تكون small. هوني بالعكس تكون larger than normal. أيضا as a compensatory mechanism حتى تعوض النقص اللي عايصيه من خلف الـ destruction. من يكون عندنا degrees of production قلنا دائما تجي مع أنيميا مع ليكوبينيا. هوني increase destruction لا تكون isolated ما تكون associated with anemia or leukopenia. بس من نجي نقارن degrees of production الميغاكاريوسايتس تكون reduced بينما بالincrease destruction الميغاكاريوسايتس normal or increase. الvolume of a platelet بالdegrees of production تكون small بينما بالincrease destruction بالعكس تكون large. الdegrees of production ما تجي isolated وإنما تجي in association with anemia and leukopenia. هوني increase destruction تجي isolated ما لها علاقة لا بالأنيميا ولا بالليكوبينيا. مثل ما أخذنا الـ causes of degrees of production هسا نجي ناخذ الـ causes of increase destruction. Five important causes lead to early destruction of a platelet. أولا hypersensitivity of drugs. الـ hypersensitivity to drug عادة ممكن تصير بعد single dose of a drug. ما تكون dose dependent مثل ما أخذنا بال degrees of production. ممكن أن single dose drug هو اللي يعمل ال early destruction of a platelet. هذا الدرج من راح يتناوله الشخص؟ إيش راح يعمل الدرج؟ It will act as a haptin. هذا الهابتن راح يرتبط مع منه؟ راح يرتبط مع البلازما بروتين. It will bind to a plasma protein. إيش يكون؟ يكون antigen complex. الدرج اللي هو الهابتن راح يرتبط مع البلازما بروتين يكون antigen complex. ما طول صعدنا antigen البدي إيش راح يكون؟ راح يكون antibody. إيش نوعه؟ IgG. usually it is IgG antibody. هسا تصعدنا antigen antibody complex. هذا الانتيجين انتيبادي كومبلكس مع منو راح يعمل بايندينج؟ راح يعمل بايندينج مع البليتليت. ارتبط مع البليتليت ايش عمل؟ destruction of a platelet by phagocytosis will usually when occur in the spleen. فالدرج يعمل كهابتن يرتبط بالبلازما بروتين عمل انتيجين كومبلكس. البادي كون IgG انتيبادي ارتبط بالبليتليت. ايش عمل؟ عمل ديستركشن. ايش هو الميكانيزم مال ديستركشن؟ فاجوسايتوسيس. وين صار؟ صار داخل السبلين. ايش هي الدراجز اللي ممكن تعمل هايبر سنسيتيفيتي اند انكريز ديستركشن اوف بليتليت؟ كلوروثيازايد، ديجوكسين، ميثايل، دوبا، البارا أمينو ساليسيليك أسيد، كوينين and كوينيدين in addition to sulfonamides. الأوتوأميون الثرومبوسايتوبينيا الأوتوأميون الثرومبوسايتوبينيا الأوتو أنتيبادي هو إيش نوعه؟ هو IgG كلاس. الأوتوأميون الثرومبوسايتوبينيا قد تكون isolated قد تكون associated with other autoimmune disease. يعني هذه قد تكون isolated أو تكون associated with other autoimmune disease. الايزوليتد اميون ثرومبوسايتوبينيا بوربورا نسميها ايديوباثيك اميون ثرومبوسايتوبينيا بوربورا بينما اذا كانت associated with other autoimmune disease
قد تكون associated with SLE اللي هو systemic lupus erythematosus disease, myasthenia gravis اللي هو أيضا autoimmune disease بالmusculoskeletal system, Evans syndrome اللي هو autoimmune hemolytic anemia مع autoimmune thrombocytopenia, lymphoma and chronic lymphocytic leukemia. ناخذ فقط نبذة قصيرة عن الإيديوباثيك ثرومبوسايتوبينيا بوربورا. الإيديوباثيك ثرومبوسايتوبينيا بوربورا ويسب أوكر أوكر chiefly in children and young adults. فوين تصير؟ الأيمة أعمار بالchildren و young adults. لكن أكو فقط فروقات بالثرومبوسايتوبينيا بوربورا الإميون تايب من تصيب الchildren عن الأدلت. في حال إنه الثرومبوسايتوبينيا بوربرا أوكر إن تشيلدرن، الأونست راح تكون صدن أكيوت أونست بالتشيلدرن، بينما بالأدلت أشون تكون كرونيك إنسيديوس أونست. البيك أوف إيج إنسيدنس بالتشيلدرن 2 to 8 years، بينما بالأدلتس 20 to 40 years. بالنسبة للسكس إن تشيلدرن، ميل وفيميل آر أفكتد إيكولي، بينما بالأدلتس female affected three times than the male. بالنسبة لduration تكون short duration بالchildren usually weeks يعني تكون less than six months, بينما بالadult طول سنين يعني تكون more than six months. بالchildren it is associated have an associated disorder اللي هي أشني preceded by viral infection. يعني الإميون thrombocytopenia purpura بالأطفال عادة تكون مسبوقة بviral infection, بينما بالأدلتس ما تكون مسبوقة فقط associated disorders. الأنتيبادي اللي يكون مسؤول عن الأوتوأميون thrombocytopenia purpura هو أشنو؟ هو subclass 3 of IgG. كلينيكلي احنا قلنا هو ثرومبوسايتوبينيا, فايش يصير عند المريض؟ يصير عنده bleeding tendency. هذا البليدنج تندنسي قد يكون مايلد كوتينس بليدنج, يعني على شكل بيتيكيال هيموريج اكموزيس شغلات بالسكن. اذا كان مودريت شو راح يكون؟ راح يكون كروس يوتراين بليدنج بالفيميل ان اديشن تو جي اي تي هيموريج. فاذا كان مايلد يعمل كوتينس بليدنج, اذا مودريت كروس يوتراين بليدنج او جي اي تي هيموريج. اذا كان سيفير راح يعمل CNS bleeding اللي هو intracerebral hemorrhage وهو يكون rare, يعني إذا صار يكون fatal. فهو إما mild cutaneous bleeding أو cross uterine bleeding مع GIT hemorrhage, وبالسيفير condition يعمل CNS hemorrhage قلنا يكون rare وإذا صار يكون fatal. إيش هي الـ treatment of immune thrombocytopenia purpura؟ عندنا الـ steroids, الإميون سبريسيف دراجز والسبلينكتومي. هذه هي التريتمنت اللي نستخدمها بالإميون ثرومبوسايتوبينيا بوربورا. منيجي نخشى على بلاك بيكتشر اوف إميون ثرومبوسايتوبينيا بوربورا. نحن قلنا الثرومبوسايتوبينيا ايش سببها؟ هو انكريز ديستركشن. جماعة الديستركشن تكون ايزوليتد, لا تجي معاها انيميا ولا تجي معاها ليكوبينيا. فمن تجي أنا أفحص لابوراتوري مانيفستيشن الهيموغلوبين أشن المفروض يكون ما عنده أنيميا فلازم يكون نورمال. قلنا ما تجي معاها ليكوبينيا فالوايت بي سي أشن تكون أيضا تكون نورمال. البليتليت كاونت أشن هو ثرومبوسايتوبينيا, فالبليتليت كاونت أشن راح تكون ريديوست. إذا كانت مودريت كيسز البليتليت من 50 إلى 80, range from 50 to 80 multiply by 9 by 10 power 9 per liter. إذا كانت severe thrombocytopenia, the platelet count range from 20 to 50 multiply by 10 power 9 per liter. The bleeding مثل ما قلنا قد يكون epistaxis for any bleeding from the nose, GIT bleeding, genitourinary tract bleeding and CNS bleeding, قلنا intracerebral hemorrhage واللي قلنا هو يكون rare وإذا صار يكون fatal. البيتيكيال hemorrhage ها هي small dot bleeding, cutaneous bleeding, الإيكوموسيس تكون bruises, تكون larger than petechial hemorrhage.
هذا bruises كان subcutaneous bleeding في السكن. هسا أخذنا ال causes of destruction of a platelet. قلنا أول سبب هو sensitivity to drug، ثاني سبب autoantibody، تمام؟ السبب الثالث هو الهايبرسيبلينيزم. قلنا الهايبرسيبلينيزم أشنو هو؟ هو clinical syndrome. It's characterized by enlargement of the spleen, reduction in one or more of cell lines. يعني يا إما أنيميا، يا إما ليكوبينيا، يا إما ثرومبوسايتوبينيا، يعني يا إما يكونوا isolated أو more than one of them. البون مرة شان يكون normal. The cure from hypersplenism is still by splenectomy. DIC هسا حنشرحها لاحقا بالمحاضرة، اللي هو disseminated intravascular coagulation، أيضا يعمل platelet destruction. أشان يعملوا by excessive utilization and destruction of a platelet. By excessive utilization and destruction of a platelet. السبب الأخير اللي يعمل لنا destruction of a platelet هو massive blood transfusion. فأصعد عندنا هي causes of early platelet destruction. أولا hypersensitivity to drug، ثانيا autoimmune disorders، ثالثا hypersplenism، رابعا disseminated intravascular coagulation، وأخيرا عندنا massive blood transfusion. هسا اللي خلصنا منه هو كان سيب النمبر of a platelet. The qualitative platelet defect أشنو هو؟ The platelet count يكون normal، لكن the defect ويسا بيصير؟ يصير بال platelet aggregation. ويسا بيصير the defect بال platelet aggregation. مثال عليها عندنا نجلانزمان ديزيز ثرومبوسيتينيا اللي هو اوتوسومال ريسيسيف ديسوردر. خلصنا من البلاتليت ديسوردر، هسا بناخذ الديسوردرز اوف بلاد فيزلز اللي نسميها فاسكولار بوربورا. ايش هي الفاسكولار بوربورا؟ هي ديسوردرز اوف بلاد فيزلز. الفاسكولار بوربورا او بلاد فيزل ديسوردر نقسمها ايضا الى كونجينيتال واكوايرد. مثال على الكونجينيتال disorders of a blood vessel عندنا hereditary hemorrhagic telangiectasia. ايش عندنا؟ hereditary hemorrhagic telangiectasia. It is an autosomal dominant disorder. Clinically, patient have epistaxis, bleeding from the nose, multiple telangiectatic spots in the skin. يعني bleeding بالسكن يكون على شكل شعيرات. Bleeding ما بس يكون بالسكن وإنما بالميوكس ممبرين. This lead to hemorrhage and iron deficiency anemia. طبعا بسبب bleeding المريض ايش راح يصير عنده؟ راح يصير عنده iron deficiency anemia. أخذناها بداية المحاضرات إنه من أهم أسباب iron deficiency anemia هو bleeding in addition to hemoptysis. Acquired disorders of a blood vessel in the corpus simplex in women. Senile purpura هي سبب التقدم بالعمر. الصيب on the dorsum of the hand and arms due to poor capillary support from collagen. فايش سبب السينايل بوربورا؟ سببها هو poor capillary support from collagen. وين تصير؟ تصير بالدورسم of the hand and arms. ايضا اسباب اخرى للسينايل بوربورا ممكن تكون للاكوايرد ديس اوردر عندنا الستيرويد ثيرابي والكوشينج سيندروم. سكيرفي اللي هو يعني الفيتامين سي ديفيشنسي. فيتامين سي از نيدد فور بوليمرايزيشن اوف ميوكوبوليساكارايد نيسيسري فور كولاجين سينثيسيس. Phenoxcholine purpura اللي هو necrotizing vasculitis give rise to small hemorrhage especially in the skin and gut. There may be associated glomerulonephritis usually follows streptococcal infection. أيضا ممكن يصير damage للcapillaries. إيش أخذ؟ يصير من عندنا severe acute bacterial infection, septicemia and subacute bacterial endocarditis. Subacute bacterial endocarditis. هذه هي الأسباب اللي تعمل لنا acquired blood
Basal Disorder. انتهينا من Platelet Disorder اللي قسمناها إلى Qualitative و Quantitative Disorder. انتهينا من Blood Vessel Disorder. هسا راح نجي ناخذ Disorders of Coagulation. إيش هي؟ قبل ما ناخذ Disorders of Coagulation، إيش هي Coagulation Pathway؟ Coagulation Pathway هي cascade of events that lead to homeostasis. هي مجموعة من الأحداث اللي تصير بالأخير تنتهي بإيش؟ تنتهي بالهوميوستاسيس. ليش هو الهوميوستاسيس يصير؟ In order to allow rapid healing and the prevention of spontaneous bleeding. حتى إيش تمنع؟ تمنع البليدينج وتساعد على rapid healing. هذه الكوأجيوليشن باثوي تنقسم إلى two pathways. عندنا الإكسترنسيك باثوي وعندنا الإنترنسيك باثوي. المهم الإكسترنسيك باثوي والإنترنسيك باثوي اثنين عدم راح يشتغلون بالنهاية. إيش هي المحصلة النهائية للإكسترنسيك والإنترنسيك باثوي؟ It will end with conversion of prothrombin into thrombin. هذا الثرومبين is very important in order to activate fibrin. ليش كل هاي بالأخير تصير؟ In order to stabilize platelet block with mesh of fibrin. يعني بالحصيلة النهائية هي راح تكون platelet block، تكون الكلوت اللي إيش راح تمنع؟ راح تمنع البليدينج. عندنا inherited disorders of coagulation. The most important inherited disorder of coagulation هو factor 8 deficiency. Factor 8 deficiency هو most common type والmost important type. ليش؟ لأنه deficiency of factor 8 إيش تعمل لنا؟ It can lead to hemophilia A and von Willebrand disease. The deficiency of factor 8 إيش تعمل لنا؟ two disease hemophilia A مع von Willebrand disease. إيش شلون تعمل لنا hemophilia A وإيش شلون تعمل von Willebrand disease؟ يعني هو فاكتور واحد، إيش شلون يعمل two disease؟ قبل ما نجي ناخذ الهيموفيليا والفون ويلبراند راح نشرح الستركتشر اوف فاكتور 8. باختصار الفاكتور 8 من ايش يتكون؟ يتكون من two components. هو يتكون من جزئين، جزء يكون لارج وجزء يكون small. كل واحد من هذول الكومبوننتس عنده فقد انهرت، يعني فقد جين اكسبريشن خاص بينه، عنده فانكشن خاصة بينه، عنده طريقة خاصة للانهرتنس. هسه راح نجي ناخذ وحدي وحدي ونرشع اشنو علاقتهم بالتو ديزيزز. مثل ما قلنا it is composed of two components. The larger one، هسه نجي ناخذ اللارجر وان. Larger one إيش نسمينه؟ نسمينه factor 8 von Willebrand which is expressed in the form factor 8R. هكذا نرمز للarge component. إيش شلون الطريقة مال الكود of large component؟ It is coded by an autosomal gene. إيش شلون الطريقة مال inheritance أو الكود؟ By autosomal gene. فهسه إيش شلون نرمز له؟ نرمز له فاكتور 8R WF اللي هو von Willebrand factor. الطريقة مال الكود inheritance autosomal gene. إذا صار deficiency باللارج component of factor 8 المريض إيش يصير عنده؟ von Willebrand disease. فاللارج component نرمز له فاكتور 8R WF coded by autosomal gene. وإذا صار بينه deficiency it is deficient in von Willebrand disease. زين، أشنو الفانكشن of the large component؟ It to promote a primary homeostasis by interacting with the platelet. مثل ما تعرفون أشنو هو primary homeostasis؟ هو platelet aggregation. ففاكتور 8 large component الموجود بينه promote a primary homeostasis as shown by interacting with the platelet. إضافة إلى الأكشن بالبرايمري هوميوستاسيس هو الكارير مال منو؟ مال small component of factor 8. هو شغله ككارير للsmall part.
فهسا ال large component ايش نرمز له؟ طلاب ايش نرمز لل large component؟ اللي قد تسمعون عيصلكم صوت WF WF لا قبل ال WF phone will brand factor 8R it is expressed as antigen R نرمز له الطريقة مال الكود والانهرتنس أشون autosomal gene إذا صاعدنا deficiency باللارج كومبوننت أش يصير عنده المريض von Willebrand disease أشنو هو الفانكشن of large component؟ عنده two function. أشنو هي؟ Promote primary homeostasis. وبالثانية الفانكشن أشنو؟ وأيضاً يستور الكارير. كارير لمن؟ للsmall component. هسا افتهمتم من large component واضح؟ واضح بالكامل. هسا نجي ناخذ small component. قلنا large component factor 8R. هذا ايش نرمز له؟ Small component factor 8C. زين. طريقة مال الانهرتنس قلنا large component by autosomal gene هذا ايش شلون؟ It is coded by an X chromosome. It is coded by X chromosome. هذول تقروهم كطريقة مثل المقارنة، تعملون بيناتهم ما تنسوها. It is coded by an X chromosome. زين. ايش ال function of factor C, factor 8C؟ it act directly in cascade clotting reaction. فإيش وظيفته؟ Act directly. هذاك act وين؟ بالprimary homeostasis وكارير. هذا وين يشتغل؟ Act directly in cascade clotting reaction. The deficiency of a small portion. إيش راح يعمل لنا؟ راح يعمل لنا الهيموفيليا. نحن هون ذكرنا بالبداية factor 8 deficiency يعمل هيموفيليا وفون ويلبراند. قلنا أشون فاكتر واحد يعمل two disease فعرفنا إنه هو two component. إذا صار deficiency باللارج component راح يعمل فون ويلبراند disease. إذا deficiency بالسمول component إيش راح يعمل؟ راح يعمل هيموفيليا أي. فهسا صار عندنا two components large وسمول. اللارج نرمز له R والسمول نرمز له C. ال R coded by autosomal gene بينما C coded by X chromosome. إذا صار deficiency باللارج إيش راح يساعدنا؟ von Willebrand disease. بينما deficiency بالسمول راح يعمل هيموفيليا A. ال large لأنه هو large عنده two function primary homeostasis وكارير للسمول. بينما السمول عنده function واحدة اللي هي act directly بالclotting reaction. مثل ما قلنا it is expressed in large نرمز له factor 8R antigen بينما small factor 8C antigen. هسه بقى نفوت بصلب الموضوع اللي هو الهيموفيليا A. هيموفيليا A is hereditary abnormality of coagulation. نحن قلنا يا إما defect بالcoagulation بالplatelet أو بالblood vessel. الهيموفيليا هي منو؟ هي abnormality بال coagulation. It is sex-linked. إحنا مثل ما قلنا. The small portion اللي يعمل هيموفيليا إيش encoded by X chromosome. X chromosome يعني إيشنو؟ يعني sex-linked. فالهيموفيليا A هي sex-linked. It affect male. بينما الفيميل إيشون تكون؟ تكون carrier. الميل يكون affected. بينما الفيميل تكون carrier. All sons of diseased male are normal. بينما daughters of diseased male أشون تكون؟ تكون carrier. واضحة؟ الدكتورة بس إحنا مو ذكرنا إنه الميل راح يصير affected. إشون طلع هنا الميل normal؟ يعني هي X-linked. شوفي دكتورة هذا الميل ديزيز تمام؟ الفيميل هوني ايش هوني؟ نورمال. هذا من صاغ ميل اخذ الاكس اللي هو نورمال اللي هو X-linked من منو؟
أخذوا من الفيميل. الواي هو ما مرتبط بالواي هذا الديزيز. فالميل هون إيش راح يطلع؟ راح يطلع نورمال. ليش؟ تمام الأب يكون ديزيز لكن الأم الشوني هوني في حال إنه كانت الأم هوني الشوني كانت نورمال ما كارير. نورمال. ما كارير. تمام مضحك دكتورة. زين هون إيش عندنا؟ هون الميل نورمال والفيميل الشوني كارير. فخمسين بالمية من الدوترز مال الكارير فيميل شلون تكون كارير. 50% من الصنص مال الكارير فيميل شلون يكونون ديزيز. هو الاكس اللي هي افكتد هون من وين كان اخذها؟ كان اخذها من الـ من الـ من المذر كان اخذها. واضحه هالساعته؟ كلينيكلي البيشنت اللي عنده هيموفيليا اشون الكلينيكال سيمتوم اللي راح تصير بينه ميل تشايلد ويل سفر فروم بليدنج اش وقت هذا البليدنج فولوينج سيركمسيجن هامر ثورسز يوجوالي افتر كرولينج فالميل تشايلد راح يصير عنده بليدنج افتر سيركمسيجن هاي وحده بعد ايش راح يصير عنده راح يصير عنده هامر ثورسز usually after crawling الطفل من راح يبدي يزحف crawling بعد ما يزحف ايش راح يصير عنده راح يصير عنده hemarthrosis ايش هو الhemarthrosis هو bleeding in the joint cavity لانه راح يبدي يزحف راح يصير عنده friction مع the ground راح يبدي يصير عنده bleeding وين بال joint cavity واللي ايش تنسميها hemarthrosis فايش وقت راح يصير عنده راح يصير عنده bleeding بعد circumcision إذ من ما عداها after crawling راح يصير عنده hemarthrosis. The severity of hemophilia is graded according to level of factor 8C. تمام؟ أشقط راح يصير عندنا deficiency بال small portion of factor 8 راح تنعكس على the severity of the clinical symptom. زين إذا كان ال factor C portion أقل من 1% of normal هذا يكون severe clinical manifestation أو severe bleeding. إذا كان من 2 إلى 3% of normal هذا إشنو؟ moderate. إذا كان من 5 إلى 20% of normal هذا mild. فclinically طفل عنده bleeding after circumcision و after crawling قمنا راح يصير عنده bleeding في joint cavity. السيفيريتي على إيش تعتمد؟ تعتمد على level of factor 8C يعني a level of a small portion of factor 8 من 5 إلى 20 mild من 2 إلى 3 moderate أقل من 1% من النورمال هذا إيش نسمينه severe deficiency of a small portion of factor 8 ال diagnosis عندنا of hemophilia A prolonged and activated partial thromboplastin time البليدنج تايم يكون نورمال الكلوتينج تايم نورمال اور انكريز الاكتيفيتي اوف فاكتور 8 سي تكون لو ان اديشن انه هو الانتيجين اكسبريشن ايضا راح يكون لو الاي بي تي تي اللي هو اكتيفيتد بارشيال ثرومبو بلاستين تايم هو فور سكريننج تيست يستعملونه حتى عشان تو ايفالويت ذا ايبيليتي اوف بيرسون تو فورم بلاد كلوت كلتها هي هذه التيست نستعملها ايش وقت حتى نخشع الـ ability of person to form blood clot كل واحد منهم هي انتم ما مطالبين بهم لكن كل واحد من هذول التيست اذا صار بينه prolongation معناها اكو فقط defect يعني قسم معين من coagulation pathway فمثلا عندنا هون الـ activated partial thromboplastin time ليش صار prolong لأن الفاكتور 8 deficient الكلوتينج تايم هذا علش يشتغل يعني ايش يقيس هل يقيس الابيليتي اوف بيرسون تو فورم كلوت لكن ايش وقت يكون برولونج يكون برولونج اذا الفايبرينوجين كان لو فهون عندنا الفايبرينوجين هو ضمن الكواجوليشن باث واي وهو ايضا يعتمد على الفاكتور 8 فحسب السيفيريتي مال الفاكتور 8 ديفيشنسي الكلوتينج تايم قد يكون نورمال قد يكون هاي البليدنج تايم
همينة يرشع على الابيليتي تو فورم كلوت، لكن هذا عليه من يشتغل، يشتغل على البليتليت. جماعة الهيموفيليا البليتليت عندهم نورمال، الديفكت ويصب بالفاكتر بالكواجيليشن فاكتر، فالبليدنج تايم يكون نورمال. الاكتيفيتي اوف سمول بورشن اوف فاكتر 8 والانتيجين هذول له، لانه هي من المين كوز اوف ذا ديزيز. هسه خلصنا من الهيموفيليا اي، من نجي ناخذ الفون ويلبراند ديزيز. الفون ويلبراند ديزيز احنا يعني المفروض انتم هسه عندكم فقط مقدمه علينا من اخذنا عن اللارج بارت اوف فاكتور 8، فهو انهيريتد هيموراجيك ديزيز ان ويتش بليدنج تايم از برولونج ديو تو ديفيشنسي اوف فون ويلبراند فاكتور. نحن ايش حكينا قبل شويه؟ قلنا البليدنج تايم ليش بالهيموفيليا يبقى نورمال؟ لأن قلنا هذا يشيك الشغل مال منو؟ مال البليتليت. البليتليت بالهيموفيليا تتأثر؟ ما تتأثر، فالبليتليت يكون نورمال. بالفون والبراند ليش يصير عندهم برولونج بالبليدينج تايم؟ ليش البليتليت تتأثر؟ إيش حكينا نحن على اللارج كومبوننت مال فاكتور 8؟ إيش قلنا؟ دكتورة لأن سوي بروموت البلاتلت أجريجيشن، يشتغل على البرايمري هوميوستيسيس اللي هو بلاتلت أجريجيشن. فإذا صار ديفيشنسي باللارج كومبوننت أو فاكتور 8، من اللي راح يتأثر؟ راح يتأثر البرايمري هوميوستيسيس، فالبلاتلت أجريجيشن راح يصير بينو ديفيت. عشان نحن نلاحظه راح يصير عندنا prolongation of bleeding time. أشنو سببه؟ deficiency of one والبراند فاكتور اللي هو الR اللي هو large component. As this factor is important for platelet adhesion to vascular subendothelium. فأدنا هوني comparison عملنا ما بين الهيموفيليا والفون والبراند ديزيز. الانهيرتنس نرجع على structure. هيموفيليا أي أشنو هو؟ sex linked، ما قلنا بالإكس يرتبط، بينما هوني الفون والبراند autosomal. تمام؟ The bleeding time بالهيموفيليا ما يتأثر، يبقى نورمال، ما له علاقة، بينما بالفون والبراند الشونو prolong. تمام؟ هو يكون لو. تمام؟ زين، بالفون والبراند ليش يكون لو؟ يعني الفون والبراند كارير لل لأنه اللارج كومبوننت هو الكارير، فمن هذا لو هوني هم راح يكون لو. تمام؟ الانتيجين نفس الشيء لو بالاثنين لأنه هذا الكارير، بينما اللارج كومبوننت يكون لو بس بالفون والبراند، يكون نورمال بالهيموفيليا أي. هالمقارنة كثير مهمة. هسه نجي ناخذ الفاكتور 9 ديفيشنسي اللي هي الهيموفيليا بي، واللي أيضا عنده تسمية أخرى اللي هي لك إليبي أو كريسمس ديزيز. It is inherited disorders. Inherited disorders show the same pattern of inheritance as hemophilia A. يعني أشنو؟ يعني X-linked. Sex-linked. هو inherited disorder بنفس طريقة الهيموفيليا A. The same clinical picture. نفس clinical picture. لكن أشنو الاختلاف؟ The incidence of disease 1/5 of hemophilia A. التريتمنت هو by factor 9 concentrate، يعني يعطوهم concentrated factor 9 تنحل المشكلة. عندنا acquired disorders of coagulation vitamin K deficiency. Vitamin K is necessary for gamma carboxylation of precursors of factor 2 اللي هو prothrombin. فبيش نحن نحتاجه؟ تحتاجوا بالجاما كاربوكسيليشن اللمن للبريكيرزرز of factor 2 prothrombin، وبعد and some other coagulation factors. It is a fat soluble present in the leaf vegetables، يعني بالخضروات الورقية، and also synthesized by normal intestinal flora. فالجسم من وين ياخذ فيتامين K؟ من الليف vegetables، وبعد normally synthesized داخل normal intestinal flora. Dietary deficiency of sufficient severity
to produce bleeding is well recognized in neonates اللي عندهم hemorrhagic disease of a newborn in whom normal bacterial flora is not yet established. But children with adults malnutrition, malnourishment, و degrees absorption في حال biliary obstruction و celiac disease. Liver disease, liver is the site of synthesis of muscle coagulation factor. Severe impairment of liver may lead to combined factor deficiency, خاصة factor 2, 7, 9, 10, and 1, اللي هو الفايبرينوجين. عندنا renal impairment أيضا ممكن يعمل thrombocytopenia, platelet dysfunction, و defect when بالfactor 2, 7, 9, 10, 13, and the IC. الوارفارين therapy هو عبارة اشنو هو الوارفارين؟ هو oral anticoagulant. Act as a competitive inhibitor lemon in vitamin K, suppressing synthesis of four vitamin K dependent clotting factors in the liver, prothrombin factor 2, 7, 9, and 10. How we do a control of warfarin therapy? By doing prothrombin time, test control ratio, INR اللي هي International Normalized Ratio اللي نرمز له INR R مرفوع الأس S. إيش هي الأس؟ هي Sensitivity Index Fixed Figure Provided by Manufacturer of the Kit Example S2. يعني هاي ما مطلوبة منكم، المطلوب إيش هو؟ هو أشان نعمل control of warfarin therapy عن طريق البروثرومبين time هاي وحدي، وعن طريق الـ INR اللي هو International Normalized Ratio. إذا كانت accepted لازم من 2 إلى 3.5. يعني الـ INR هو أشنو؟ هو فقط يعني مختصر الشيء يقيس مقياس السيولة بالدم. إيش يقيس؟ مقياس السيولة بالدم. هو يحدد قابلية الدم على الفورميشن اوف ثرومبوسيس، على أساسه يحددون الدوز مع الدرج اللي تمنع التخثر مثل وارفارين وفيتامين كي وهاي الشغلات. فهو عبارة عن بس مقياس نستخدمه لتحديد قابلية الدم على الثرومبوس فورميشن أو على الثرومبوسيس. فعندنا بروثرومبين تايب والINR International Normalized Ratio. الهيبارين ثيرابي كنترول coagulation time, thrombin time, activated partial thromboplasty time. قلنا ديك لسه من أخذنا one of causes of platelet destruction disseminated intravascular coagulation. Disseminated قلت لكم راح ناخذه بنهاية المحاضرة. أشنو هو disseminated intravascular coagulation؟ It is widespread deposition of fibrin. راح يصير عندنا widespread deposition of fibrin when بالsmall blood vessels of many organs. يعني بالsmall blood vessels of many organs in the body ايش راح يصير عندنا؟ widespread deposition of fibrin. زين ايش راح يعمل؟ It will cause tissue necrosis and multiple organ dysfunction. طبعا مثل كلوت او خفرة تكونت بالسمول بلد فيزل مع البودي مع الأورغانز، إيش عمل؟ نيكروسيس مع مالتيبل أورغان ديسفانكشن. بعدين إيش راح يعمل؟ سبسيكوينت بليدنج ستيت. ليش؟ نحن عندنا بالكواجيليشن باثوي دائما من يلحقه؟ يلحقه الفايبرينوليسيس. زين نحن تكونت الخثرة خو ما ظلت تتكون وتكبر، لا، اكو الفايبرينوليتيك اكتيفيتي حتى توقف هاي الميكانيزم. هون إيش راح يصير؟ ما صار عندنا يعني fibrin deposition بالsmall blood vessel، ايش راح يصير معاها؟ بعدين راح يصير bleeding. ايش السبب؟ consumption of a platelet and the clotting factor and secondary enhancement of fibrinolytic activity. يعني ايش DIC؟ راح يصير عندنا clotting وfibrinolysis. هذا clotting راح يعمل necrosis multiple organ dysfunction. Fibrinolysis إيش راح يعمل؟ راح يصير عندهم bleeding. Microangiopathic hemolytic anemia is a common accompanying. عادة الDIC تكون accompanied by منو؟ Microangiopathic
hemolytic anemia اللي هي منه المها اللي أخذناها قبل تمام. The disseminated intravascular coagulation is a widespread deposition of fibrin when in small blood vessels of many organs. إيش تعمل؟ causing tissue necrosis and multiple organ dysfunction. بعدين إيش يصير؟ subsequent bleeding state. ليش؟ due to consumption of a platelet and coagulation factor and enhancement of fibrinolytic activity. عادة منو يجي معها؟ microangiopathic hemolytic anemia. إيش هي أسباب DIC؟ extensive burn, septicemia, shock, liver and renal disease, complication of labor, retroplacental hemorrhage and amniotic fluid embolism. واضحة؟ disseminated intravascular coagulation؟ واضحة. واضحة دكتور. يعني هو coagulation وبعدين bleeding. ليش coagulation وهاي؟ لأنه صار deposition of fibrin بالsmall blood vessel. ليش صار bleeding؟ يعني صار consumption بالplatelet والcoagulation factor وبعدها صار fibrinolytic activity. هسه هاي يعني هاي راح اشرح الكمية بس انت ما مطلوبة من عندكم. disseminated intravascular coagulation bleeding consumption coagulopathy severe platelet reduction coagulation factor راح يصير بها reduction مع increase fibrinolysis hemolytic anemia قلنا microangiopathic hemolytic anemia hemoglobin low fat cell volume low RBC fragmentation لأنه microangiopathic قلنا schistocytes نسميها تمام reticulocytosis ليش لأنه hemolysis indirect bilirubin hemoglobin urea اللي هي features of hemolysis and the thrombotic manifestation قمنا شي عمل multiple organ failure فايش يصير acute renal failure skin necrosis CNS ischemia and respiratory distress this is for you هذا هو الشيء اللي انا يهمني واضحة المحاضرة ما حد عنده سؤال عليها حتى إذا ما عندكم سؤال كن عملت لكم فقط محاضرة مثل مراجعة الهيماتولوجي قبل ما نعمل الكوز تمام دكتورة واضحة كلها